ئەمدى ئەڭ ئاخىرقى بەتكە ئۆتسەك، مەن ئىمزانى توغرۇلۇق نېمىنى دەۋېتەي. خوش. ئىمزا توپلاش ھەرىكىتىدىن مەن ئەڭ ئاخىرقى ئاپدەيتنى بېرىۋېتەي ئالدى بىلەن. ئىمزا توپلاش ھەرىكىتى توسقۇنچىلىققا ئۇچرىدى. بۇنى ھەممىڭلار بىلدىڭلار. لېكىن بىز قانۇنىي سەۋەبلەر تۈپەيلىدىن بىزنى ھېلىقى شىكايەت قىلغان ئىمەيللەرنىمۇ ئەمەلىيەتتە كەلدى ماڭا. مېنىڭ ھېسابىمدا ئېچىلغاچقا ماڭا كەپ قالدى بۇ. ئەسلى بىر تەشكىلاتنىڭ ھېسابىدىن قىلساق تېخىمۇ ياخشى بولاتتىكەن. بۇ ئىمەيللەرنى بىز كۆرسىتەلمەيدىكەنمىز قانۇنىي سەۋەبتىن. چۈنكى ماۋۇ تور بەتنىڭ ئۇنىڭ بىلەن جېدىلى يوقكەندە. ئۇلاردىن كەلگەن ئىمەيلنى بىز كۆرسىتەلمەيدىكەنمىز. ئەمما ھازىر كەلگەن نۇقتا شۇ، قېرىنداشلار. بۇ ھېلىقى چېقىمچىلىق نېمىلىرىنى چۈشەندۈرۈش يېرىدە ئۆتۈپ بولدۇق. ھازىرقى مەسىلە، ئۇلار دەيدۇ، ئىمزانى قايتا باشلاڭلار دەۋاتىدۇ. بىز دەيمىز، 1200 ئىمزالىرىمىزنى قايتۇرۇپ بەرسە، ئەشەدىن باشلايمىز دەۋاتىمىز. مۇشۇ تالاش-تارتىشتا. ئەمدى ئۇلار دەيدۇ، بەلكىم ھېلىقى، ماۋۇ تېخنىكال جەھەتتىن ئانى بلوك قىلىپ تاقاپ قويۇپ تۇرماستىن ئۆچۈرۈۋېتىلىپ قالغان بولۇشى مۇمكىن دەيدۇ. يەنى ئۇنى بىزگە دېمىدى، لېكىن بىز پۇرىدۇقچۇ ئۇ گەپنى. شۇڭا ئەگەر ئۆچۈرۈۋېتىلىپ قالغان بولسا، قايتىدىن باشلاشقا مەجبۇر قالىدىكەنمىز، شۇنى دېگۈسى كەلمەي بولۇۋاتقان ئىش ئوخشايدۇ دېگەن يەرگە كەلدۇق. سالىھ خۇدايار قېرىنداشلىرىمىزنىڭ ھېلىقى 100 مىڭ كىشىلىك ئىمزاسىنىمۇ مۇشۇنداق توختىتىپتىكەن. بۇنىڭمۇ جەريانىدا خەۋەر تاپتىم. مۇشۇنداق چېقىمچىلىق قىلىپ يۈرۈپ، ئاشۇنىمۇ نەچچە قېتىم توختىتىپتىكەن، ئەمما ئاخىرىدا غەلىبە قىپتۇ. شۇڭا بىزمۇ غەلىبە قىلىمىز، قېرىنداشلار. مۇشۇ جۈمە كۈنى، تۈركىيەنىڭ ۋاقتى جۈمە كۈنى كەچتە يا ئەشەدىن باشلاپ داۋام قىلىمىز، ياكى بولمىسا يېڭى ئىمزانى باشلايمىز. ئۇ نەرسىنى قىلىمىز. ئەمدى ما گاندىنىڭ بىر ئەتە كەچ، ئەتىكى جۈمەمۇ، بۇداقى جۈمەمۇ؟ يا، ئەتە، ئەتە. بۇداقى جۈمە ئەمەس، ئەتە. ئەمدى نېمىگە كەلسەك، ئۇنى باشلايمىز، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلار، بۇ ھازىر توختىغان ئىشلار، بۇ نەرسىلەر مەنچە بەك ئىجابىي نەرسە بولدى. ئەمما ھېچكىم توسىيالمايدۇ، قېرىنداشلار. بىز بۇنى توسايمىز. ھازىرقى مۇشۇ گاندىنىڭ ھازىرقى رەسىمىنى كۆرسىتىۋېتىڭ. ئەشەدە مەن خەلققە بىر كۆرسىتىۋېتىدىغان نەرسە. ئاشۇنى يېقىنلاتسىڭىز، بولۇۋاتقان ئىش شۇ، قېرىنداشلار. ماۋۇ ھىندىستاننىڭ تىنچ يولدا مۇستەقىل قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلغان رەھبىرى ماھاتما گاندى. بۇنىڭ بىر گېپى بار. ئەگەرچۇ، قېرىنداشلار، بىز ھەقىقەت يولىدا ماڭساق، بولىدىغان ئىش شۇ. بىرىنچى بولۇپ، ئۇلار بىزنى كۆزگە ئىلمايدۇ، چاتىقى بولمايدۇ. ئېسىڭلاردىمۇ بۇ فېيسبۇكتا قۇرۇلغان تەشكىلاتلارنى بىز ئاڭلاپ باقمىدۇق دېگەن ئادەملەرنى كۆرگەنتىڭلار. ئالدى بىلەن چاتىقى بولمايدۇ، كارى بولمايدۇ. ئۇنىڭ كەينىدىن بۇلار زاڭلىق قىلىشقا باشلايدۇ. ئۇنىڭ كەينىدىن بۇلار يەنە بىز ئىزچىل مېڭىۋەرگەن ۋاقتىمىزدا بىز بىلەن سوقۇشۇشقا باشلايدۇ. ۋە ئەڭ ئاخىرسىدا بىز يەنە داۋاملىق ئىزچىللىقىمىزنى ساقلىساق، بىز غەلىبە قىلىمىز. بولۇۋاتقان ئىش بۇ. بېشىدا بىزنى كۆزگە ئىلمىدى، يەنى دىققەت قىلمىدى. كېيىن بىزنى ئۆزىچە زاڭلىق قىلىشقا باشلىدى. ئەمدى ھازىر سوقۇشۇشقا ئۆتتى. ئەمما ھېلىقى قۇرۇق يالغان گەپلەر، يالغان ئىددىئالار، تۆھمەتلەر، ۋاتساپنىڭ توپىدا غوتۇلداشلار. ئەمما بۇلارنىڭ بىلمەيدىغان بىر نەرسىسى بار. بىز بۇنىڭغا كۆنۈك، قېرىنداشلار. بىز ئامېرىكىنىڭ ھېلىقى ئۆمەر قانات ئەپەندىم باشقۇرىدىغان بىر پىت ۋەزىرى بارتتى. بىر-بىرسىنى تىللاپ، ھەممىسىنى نېمە قىلىدىغان. بىز شۇ دەۋرلەردىن تارتىپ بۇ داۋانىڭ ئىچىدە بار. بىز كۆنەك. ۋە ئۇنداق يالغان گەپلەر بىلەن ھازىر ئاللاغا شۈكۈر، سىزنىڭ مۇستەقىل مېدىيالىرىڭىز بار. يالغان گەپ بىلەن بىر ئادەمنى جىمىقتۇرۇۋېتەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن، ئىنشاللا، غەلىبە قىلىمىز، قېرىنداشلار. مۇشۇ ئەتە كەچتە يا قالغان يەردىن داۋام قىلىمىز. ئىستانبۇلنىڭ ۋاقتىنى دەۋاتىمەن جۇمۇ. جۈمە كۈنى كەچتە يا قالغان يەردىن داۋام قىلىمىز، يا قايتىدىن باشلايمىز ۋە بۇ ئىمزانى بىز يىغىمىز. بۇ ئىمزانى يىغقان ۋاقتىمىزدا ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىردىنبىر تەشكىلات دېگەن خېتىنى ئۆچەرمىسە، مۇشۇ ئىمزا ئۆچەرگۈزىدۇ. ئاباي دېگىنىمدەك، بېشىغا توغرا كەپ قالدى. تۈركىيەدىكى قېرىنداشلار بۇ ئىمزا ئىشىدا، ئىندىجېنس پىپل ئىشىدا خىتاينىڭ قولى بار دېگەن پىتنىنى تارقىتىۋاتقانلىقىنى بىلدۇق. ئۇنى ئىسپات بىلەن دېمەي، ئۆزى ياخشى كۆرمىگەن ياكى بولمىسا ئۆزى كۆتەمچىلىك قىلغان ئادەمگە، قارشى تۇرغان ئادەمگە خىتاينىڭ نېمىسى بار دەيدىغان يېرى، بۇ ئەڭ ئاخىرقى ئامالىچۇ بۇلارنىڭ. بۇنىڭدىن بۇ يەردە ئۆتەپ كەتسەك ئامال قالمايدۇ. شۇڭا باي دېگىنىمدەك، ئۇ يەردە خىتاينىڭ بىرسىنىڭ قولى يوق. بىر باش بار، بىر دۈگىلەك باش ئۇ گەپنىڭ كەينىدە. تامام. بۇنى تۈركىيەدىكى قېرىنداشلار ياخشى بىلىڭلار. خوش، ئەمدى مېنىڭ قېرىنداشلاردىن بىر سوئالىم بار. شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىغا پۇل بەرگەنلەر قولۇڭلارنى كۆتۈرۈڭلار. ھېچكىم كۆتەرمىدىغۇ. ھېچقايسىڭلار پۇل بەرمىدىڭلار. ھەممىڭلارنىڭ سوئال سوراش ھوقۇقى بار، سوراڭلار.